دوستو توهان جي سامهون واٽ وٽمين جي مشهور نظم ڪيپٽن او ماء ڪيپٽن جو سنڌي منظوم ترجمو پيش ڪيون ٿا اميد ته توهان کي پسند ايندو. Walt Whitman captain O my captain ۾ چئي ٿو او سردار اسان جا ڪپتان اسان جا او سردار اسان جا ڪپتان اسان جا پنهنجو پرخطر سفر پورو ٿيو آهي ۽ ٻيڙو هر ڏکي لمحي مان گذري نبري جنهن منزل تي پهچڻو هو اتي پهتو آهي. بندرگاهه ويجهو آهي ۽ گهنٽين جا آواز ٻڌان ٿو. ماڻهن کي ولولي ۽ جوش سان نچندي ڏسان ٿو. سڀني جون نظرون بادبان تي آهن، جهاز جي عظمت جي نشان تي آهن. پر هاء دل، هاء دل، هاء دل، هاء ڙي يار، رت جي ڏسان ٿو ڳاڙهي لار، جتي جهاز جي طبقي تي منهنجو ڪپتان ليٽيل آهي، ٿڌو، بي ساهه ۽ رت ۾ ريٽيل آهي. او ڪپتان، او منهنجا سائين! او ڪپتان، او منهنجا سائين! اٿي پؤ ۽ هي گهنڊن جا آواز ٻڌ. اٿي پؤ، تو لاء جهنڊا ڦڙڪن ٿا سائين ۽ دهل دمامن جا ساز ته ٻڌ. تو لاء گلدستا آهن، سهڻا سهڻا هار آهن. توکي ڏسڻ لاء ماڻهو قطار در قطار آهن. توکي پڪارين ٿا، تو لاء نعرا آهن. انهن جا ٻهڪندڙ چهرا ڏسڻ وارا آهن. هتي منهنجو سردار، منهنجو پيء. هتي منهنجو سردار، منهنجو بابو، ڪنڌ هيٺان ٻانهن ڏيو ستو پيو آهي، ڄڻ ته ڪنهن عظيم خواب لاء ليٽيل آهي، ٿڌو، بي ساهه ۽ رت ۾ ريٽيل آهي. منهنجو سردار خاموش آهي ۽ سڏ به نٿو ورنائي. منهنجو سردار خاموش آهي ۽ سڏ به نٿو ورنائي. سندس لب خاموش آهن، کيس ڪا حرڪت به ناهي. منهنجي ابي کي منهنجي ڇهڻ جو به احساس ناهي. سندس نبض رڪيل ۽ سندس ساهن ۾ به واس ناهي. ٻيڙو ته حفاظت ۽ خير خوبي سان لنگر انداز ٿيو آ. جوکم واري مهم مان قافلو ڪامياب موٽيو آ. جنهن منزل تي اسهيو هو، اتان فيضياب موٽيو آ. ساحل تي خوشين جو شور آ. ساحل تي خوشين جو شور آ، گهنڊن جو گوڙ آ، پر منهنجي لاء غم ۽ ماتم جو موڙ آ. هلان ٿو جهاز جي تختي تي، منهنجي خوشي مٽيل آهي. هلان ٿو جهاز جي تختي تي، منهنجي خوشي ميٽيل آهي، جتي رت ۾ ريٽيل منهنجو سردار ابدي ننڊ ليٽيل آهي، جتي رت ۾ ريٽيل منهنجو سردار ابدي ننڊ ليٽيل آهي. توهان جي تمام گهڻي مهرباني.